برنامج تصل همچون طراح کنگریانه اینجا عکسی من کشا بودم. دوستا که مرا عزیزه ها بود من چیزا تلفن خودش را کردید. بله. دوربین آماده فقط. Vallahi Sana şurayı tuvalet. Ne oldu mesela ona? Nerenin? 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 Bayağı sana Felaket. Zide be. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ده حق ده اولم تشکر همه اوان کسا دکن که او مولوده و او خربونه او جوینه پیکی نابون. مولود ولادت پیغمبر صلی الله تعالی علیه وسلم بو سعادت بشر یا بو سعادت انسان یا بو وینده که انسان چی کد خربون دهنه برکت و رحمت خدا نادا بو. وقتی می‌زد که ما برا خود دای دا که او جنک و پیرک و میر و پچوک و 4-5 ساعت رنشتی نخاری فقط گوی خود دن اشعار و سرود و شعر د مدح پیغمبر صلی الله تعالی علیه وسلم و گوی خود دن گوتن و صحبت که اخلاق پیغمبر داتی تا گوتن ام گلا پی کیف بون ام دبیجن مبارک بیتن و انشاءالله تعالی او مولودت ببیت باعث وینده که ام ببنه مسلمان گلک باش. ام ریکا پیغمبر ریکا حضرت ابوبکر صدیق ریکا حضرت عمر ریکا حضرت عثمان و علی ام دائمی دور هرن بزانن ناس بکن پی عمل بکن. بیرام دهات که خداوند تبارک و تعالی ده توفیقی بدتن نیزوک اسلام ده پیروز بیتن. ده نیزوک دا جماعت ده بزوری بولای قرآن و سنت. هاتا بیرامه که ملت ما عاشق پیغمبر صلی الله تعالی علیه وسلم. هاتا بیرامه که ملت ما هر وقت که که گازی کم بو ریکا خوده حاضره ولو ریکا دور جی بیتن تید قصده دکتن. هاتا بیرامه که مسلمان گل متحدن اتحاد و براتی هنه. هاتا بیرامه که خدا دگل جماعت داره. خدا راضی به موفق به انشالله. خدا جو همی راضی بیت.